پوري عالم کان وڏو آهيان ۽ منهنجو ذڪر پوري جهان کان مٿي آهي. وما ارسلناڪ الا رحمة للعالمين اي منهنجا سهڻا مان توکي ساري جهان، عالم معنيٰ عالمين جو جمع آهي، عالم چئبو آهي هڪڙي جهان کي. عالمين چئبو آهي پوري جهان کي. ننڍن جو جهان الڳ، جوانن جو جهان الڳ، مردن، عورتن، ڪراڙن جو جهان الڳ، جنت وارن جو جهان الڳ، دوزخ وارن جو جهان الڳ. هن پوري روئي زمين ۾ 18,000 مخلوقات جيڪا رهي ٿي، ان سڀني جو اڳواڻ نبي پاڪ صلي الله عليه وسلم آهي. وما ارسلناک الا رحمة للعالمين رب ٿو فرمائي مان پوري جهان جي لاء عالمين جي لاء تون رحمت بڻجي ڪري آيو آهين ۽ رب ٿو فرمائي ان هو الا ذڪر للعالمين جيئن منهنجي سهڻو نبي پوري جهان جي لاء رحمت للعالمين آهي تيئن منهنجو ذڪر پوري جهان ۾ ان هو الا ذڪر للعالمين منهنجو ذڪر پوري جهان جي لاء آهي. رب ٿو فرمائي، ولذڪر الله الاڪبر، رب ٿو فرمائي، منهنجو ذڪر تمام وڏو آهي، منهنجو ذڪر تمام وڏو آهي. حديث شريف ۾ اچي ٿو، جيڪو ٻانهو ذڪر ڪري ٿو، اهو زندهه جي مثال آهي ۽ جيڪو ٻانهو ذڪر نه ٿو ڪري، اهو مردي جي مثال آهي. ذڪر ڪرڻ وارو ٻانهو الله کي به محبوب ايندو آ. رب ٿو فرمائي منهنجا ٻانها تون دنيا ۾ ويهي ڪري منهنجو ذڪر ڪر، منهنجي تعريف ڪر، ويٺو هج ڪچهريء ۾ الله جي تعريف ڪر، رب ڪيئن زمين کي پيدا ڪيو، رب ڪيئن اسان کي زمين مان ڦل فروٽ ڏي ٿو، رب ڪيئن آسمان خلقيو آ، رب ڪيئن ستارا خلقيا هن، رب ٿو فرمائي منهنجو ويٺو ذڪر ڪر. اگر ٻيو تون ذڪر نه ٿو ڪري سگهين پوء صرف منهنجي تعريف ڪر، الله ڪر، لا اله الا الله ڪر ۽ قرآن شريف جي تلاوت ڪر، اهو منهنجو ذڪر آهي. منهنجي ذڪر کان منهن نه موڙ. رب ٿو فرمائي دنيا واري جهان ۾ منهنجي ذڪر کان تون موڙيندين پوء قبر ۽ قيامت ۾ مان توکي انڌو ڪري اٿاريندس. پوء رڙ ڪري چوندو، رب! مان کي ڇو انڌو ڪري اٿاريو ٿي؟ مان ته دنيا ۾ ڏسندو هيم، اڄ منهنجون اکين ۾ نظر ناهي، ڇا جي ڪري؟ رب ٿو فرمائي، نه، تون دنيا ۾ به انڌو هئين، ان جي ڪري مان آخرت ۾ توکي انڌو ڪري اٿاريو آهي. چوندو، رب! مان دنيا ۾ ڏسندو هيم. پوء رب سائين فرمائيندو، ها، تون دنيا ۾ ڏسندو هئين، ليڪن منهنجي قرآن.